خاتتا بكياني، قل لي متى يأتي الصباح بنوره، ومتى متى ننصاع للإحسان. رمضان أقبل فالقلوب مريضة، والنور أمسى خافتا بكياني، قل لي متى يأتي الصباح بنوره، ومتى متى ننصاع للإحسان. رمضان. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فهو المهتدي، ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. وبعد، casharkii shanaad oo casharadeenii ramadaanka ka saabsanaayeen ina ka mid ah casharka kan ee mayba ka qaadadaaneh fadaa'il soonka usuleeyey wal ka mid ah malaha kooba koro soonka fadaa'il badana leeyey laa tucadu walaa tuxsaa laakiin fadaa'ilaas wal ka mid ah iyo casharkun ka qaadadaana xadiidka waa fadaa'ilaas tusiyow waa un haddaa qaadana fadaana xadiidkaasaa ku furfurdaana wacan nabi hurayrata radia allaahu canhu anna rasuula allaahi sala allaahu calayhi wasalama qaal kullu camali bni aadama yudaacaf alxasanatu bicashri amhaaliha ilaa sabcati mi'ati dicf قال الله عز وجل إلا الصوم فإنه لي وأنا أجزي به يدعو شهوته وطعامه من أجلي وللسائم فرحتان فرحة عند فطره وفرحة عند لقاء ربه ولخلوف فم السائم أطيب عند الله من ريح المسك رسولك صلوات الله وسلامه عليه ما يبأريه كل عمل ابن آدم يضاعف بن آدم كعملك أسسوبي أردن والله بلابي الحسنة بعشر أمثالها هل حسنات أوقف كسوبيو تمون يا أوكل أولين كويلة إلى 700 ضعف إلى تضب بقول لاب لاب يلا لاب لابي قال الله عز وجل إلهي عزيز جليل أم إري إلا الصوم صوم ما هني فإنه لي وأنا أجزي به يعني أعمال كل خيرات كإلا تطبق والشيء لكن صوم إلهي مري أنا لي أغاري أبال شيء أنا لي أب أني أبال مرية ولا ده هانغر لكويلة هذا اللي سين أروم اللوان ما يولي أدونك مؤمنك أو سائمك أصومه ilaahay meeray addoonkaasay shahwadiisiiya ka tabe raashinjiya ku tabe ana daraadeen ka tabe ilaahay daraadis walwiin wa walisaa'imi farxataan laba ilaahay meeray lanka saa'imka lama guura farahe lama farxadooda leey farxatun cinda fitri mar may farahe madiusa afuraw yaa geeku dhoon seedahan soomanaayti hooba biyooga iyo alaabti iyo adduunkii horta laha dhig xalaalkiin ayin caaranka irida dhiiday fiiriyaad tabartaalay eh waa farxad way maddo sambuus qobay maddo habado burkee maddo timirtaha qobay inta bariisa kenyaala mishaari inta kenyaala waa kababeegan adadhoonta taraaragaas farxatun cinda fidrihi wa meh soonka bakayn dhammaaday soddonka bakayn dhammaaday iidulfitri geewsigaana shashoob lanki hasoomay sodonkun hasoomay ya gee iideewsuna shishoobay adiib arag alxamdulilah waa farxad oo banaan waay sababtoo cibaade ilaahay keen dhammaatiya ka farahoo hayd wa farxatun cinda liqaa'i rabbihi farxadda kalena lanka saa'imka ee soomo kasaase qiyaamo madiis ilaahay la kulmo oo walaahun aad aragta soonka kaawla er maddi ada ahayd inuu sodon kalbaaway lanka muuminka oo sodonba kalbaaway ولا خروف فم السائم لانك سائم كا افجي شيركا كو غاو يا لان افكم ابو ظل بعض انك اغنى اديب ارقتي
hashiira shiirkaas oo lanka saaimka afii hashiira atiyabu indallahi min riihil misk atar iyo barfuum iyo maylki jeeda kaasa ilaahay orod iska arafo badan rawahu al-bukhari wa muslim hadithkum kam marka sharaxaadiisa ya gudugalaana hadithkum may baan tusiyo haye daliil in iya soonka fadiiradu lihi lahan kooba korno iyo soonka ilaahay oroodiisi inuu sa heer sara inuu ku roogo manzile oo caaliye ah darajo oo sareeyte ilaahay oroodiisi inuu sa kilay soonka hadiid kamil badan ka taabadi laakiin fadaa'il soonka liyo oo hadiidkani taabadi afar kamid ee waxa qaadadaan fadiilada koowaad hadiidkan intaabadi way buwa anna saaimina yuwafawna ujurahum bighayri hisab argaytad a'maal kale tumu ila 700 soon isku dhaafa lare walaajay 700 ee 700 ee walaa rawme haabsoy le walaajay daldaloy le sidis walaa hisaaba um soonka fadaaishiisi ama ajirshi bay weel ilaahi a'maal maynin sheegay iniyeen on la laab laabo ila tumu halli salaad aday tukuti tumu salaadood ila 700 salaadood soonka may leerahin usul walaaji wal koobum eh la yan hasiru tad'ifu fi hada al adad bal yud'ifu allahu azza wa jalla adhaafan katira had wali la laab laabo soonka ilaahay le ugaleen sawta soonka argaas sabarka kamid ay lanka saaimka lan sabir ew way biyogi waano baadki bilaanti wal wilb baashal wal reebi sabri lankuu dalanka saaimka sabri tumu illa masa wal bunaftu gortay ya fadaasi yalla ku hursurumi adina amarka ilaahay qaadatay walay ku sabarti maaha idan lanka saaimka lan sabir ew ahlu sabr way lankoob soom ahlu sabr way dadka ahlu sabr ka in ilaahay ma eri innama yuwaffa sabiruna ajrahum bighayri hisab innama yuwaffa sabirun dadka sabraayan ahlu sabrka ee wal um oofiye ajrahum abalsho bighayri hisabin gar ilaah tadoo boqol hisab leh ma tadoo boqol hisab leh wa ila tumugan la lab labe ila tadoo boqol hisab leh wa hisab ma leh ka dadka saaimkayo abal jo wal hisab ma walhan antoobiyay reeb qaadoy leed walaaga qaadoy walakin haadam qala al-awza'i mere imam al-awza'i mere rahimahullah laysa yuzanu lahum dadka saayiminta miisan mal saaraw amal jo miisan mal saaraw wala yukaru lahum maana mal an beegaw shood itinig mal an ka beegaw inma yughrafu lahum gharfa walhan giliyeleyo walaajo wala beegaw ma hooda leeyo horta fadliilada koowaad hadiidkan tusi inuu ka qaadadaana way buwa dadka saaimiinta ee soonka ajirka iyo ka helaayaan mal xisaabo way haabsada leeyahay daldalada fadliilada lamaad oo soonka tusi ee hadiidkan tusi soonka leeyahay ilaahay soonka ma ere anii le weeri usii inis ilaafay illa sawma fa innahu li anii le weeri hadda ibaadada dhogni ilaahay alle salaadi ilaahay alle qul inna salati wa nusuki wa mahyaya wa mamati lillahi ilaahay alle ma hayne ha saasu ibaadada dhogni ilaahay alle laakin ilaahay soonka inis ilaafe fa innahu li soon ani la wari horta ani la tun is ilaahay inis ilaafe sharaf soon antaas ba ka filan sawtu ilaahay in arisoonka ani iska leeyo soon arina allah waalam laakiin may balan badiyay iniye ata waqtiga soonka soo qaadada baaxadda soo ka fadhi yani fajirka dhalashadiisi ilaa iriida ka dheeda waqti bilaaran wa waqtiga salankan saaimka ee walba naftis fadaas iyo ka soomaya ka sabri salaadadii ugu daqaaqto yar salaad dhorko daqiiqo li tukide ka baad oo assalaamu alaykum asa waa balka bay soo horta ba ama ay tuugdad wareer ma ka hayo laakin soonka aray digeega tumi la masaawe farta ma daqaaqi horto la kaare waan ogolaaday irtiyaar rabbi ogolaaday
تاس درادية أمركم أذك هذا تدرادية ولي نفتفض هذا سجيلودي هاي تأذك هرسرنتي ولي مررك قار ميل كيابي سونك إني يساك توسا حل جيلال وكل هل درنجرة إيد بيول لي مفضاو إني هاك توس مررك قار ميل كتوسي وقت حنون رياسو إيد لنبا هذا يو هنقرق حنون لفضاو ومع ذلك لنكم منك إلهي درادس يولا غسلون انكهري ساس درادية وإلهي ولا أسئل لي سونك أنا إسك الله حدنا سونك ميبالي لي واسر وإلهي يضونك اللي عنده هيت وإن لنكو مركيوس السوم منك اللي هذا مؤغا ذكرت إنه يسو سوم من يؤهرون تسعة إلهي معبود اللي أغا ذكر سونك هو عمل وباطن الداخلي وخلقه أرغو كورنا أغا ذكرنا إيهو سونك إلهي يضونك اللي كده هي إلا الصوم فإنه لي بينما لنك هدم دي سلادة تكذا أن أرغو أنه وإيه بلو أسرة تكذا أي أرغاه تنا دهورة تكذا أي أرغاه تنا لكن لنكم إني صومي هدو بها ذكرته بها إدسة سيدة حكين صور آمه وإيه صوم كون جيك سأنباهني صوم كون جيك كل يلا ومن هدلي لما قرأ في بيئة ورابي وهنا صوم منك ليه مو بها ذكر وعمل بادني أو سر إلهي يضونك ليك الدحيه ساس درادية جازين تيسن إلهي لي أغادو كرسونك إلا الصوم فإنه لي وأنا أجزي به فضيلة السدهات هو بأن أنقذ منا صونك أو لي حديث كنين تلمامي أن السائم إذا لقي ربه فرح بصومي لنك سائم كأصومه هو بإلهي جي لكلمه ما لن تقيامه صونك سأصومي أجر شيني فرتلك سارة فرحة لانك سائم كهذا فرحة صوب طوية ما يبقى رجيه أبالك أس إلهي أبال مريي وينانتيز إيو ما أرقتي وناجع رجيه صونك أس إلهي كأقبلي أو إلهي وافجي إنو يسو صوم إلهي وافجي وانا كأقبلي إيو ثوابك أس اللسي ما ديسو أرق لانك سائم كفرحة إذا أنك فرحة يا ربي ولاون نبا ان لا يا ها سونك كا وير لي سونك رمضان كذا صوم سي ثواب لي عباده كلا تانك جن انتم اذا ارغيت سونك لي و بلنك او مصوم سي كورم دتك ان صومن ما لنت يا ميون مروغاي انديا مدي دتكم سايمين تي فرح هاينو شو شوبيا لنك هير سون هاينو سون مروغي مدغ راريه غي اسوغاي اما مركيوس افره اما افره فرحد وسفرحه geek dhuntumay lama saalan kun habaahanay oo manay buje iberji horaaye iriida dhidi walaaqya hada halaal anagadeen biyoogiyo waraabay shurubadi safuuxsaday baris iyo walaasan ka taabaday biskud iyo sambuus iyo barakaaysaday hada alooladii aba aloolo soo ee walsaaseen qaadanay reed hindhow jeeb buuha ereena neeftah ka naga timaha madasna farahe mayla farahe ibaadadu sutaam anagatay عبادة الانفسانة جاية كتومي إلا مساء عبادة النظيف التام هنك نغتي إيو ولا أدجاية كما آمو كورتال الله هاي لين ديدي وحدنا جاية كورتس يالانو أفرقا هدن واكا ها ميلبوس دي واكا راشن نيالو جاية كما آمو كورتال الله هاي فراحي ماي مادو انتك بيغن مادو انت انرور مادو انت انرور وسليو عبادة النبي تاكسومي يولي أسحاراً كهاي لنديدنا حلالاً آما كورت اللي أري تاساك فرح ماي وانا فرح أو صح إهو محمود إهو فيلو فرحاً ماي ويري لانك ماي كفرحاي إبادة دو ستاماً ناقتا إبادة ديس انفسادنا إن لك فرحونا تاسيوا بأرنجرتواي ماي ويري إلهي ماري قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون قل له النبي بفضل الله إلهي فضجي وبرحمتي إلهي نحرستي فبذلك كاس الله شاقي فضلك إلهي ورحمة إلهي فليفرحوه كفرحين ما يفضلك وينغا سونكا جيك على تام كينغ نغداي سونكا كينك بروني كينك فسادي وكو ترتيب هنيوتي جيك توم إلا مساء إلهي فضلي جيسون كتام كين نغدي ماي فضلي لك وين العرغي إلهي نميلي قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون
ولا يقوسين مالك الدنيا إيه إبادة هذا سك خير بدن ماي مرك فرح محمود إيوه إبادة هو بتهم هذا كنا قلت إني هذا كفرح هذا فرح محمود إيوه ولذلك كفير يا لما إيدود مسلمين تأراضيه ولا أون إيدو جانا لما لا ولا أون بدنو مالن تهبلاي مالن كذا لجراو شيء كله أون إيدو جانا لما لا إيد الفطر إيد الله إيد الفطر سونك بعد جيتان إيوه عبادة مهمة ركن من أركان الإسلام يقدم بويتفيريا صنك رمضان تراويح ديس قيام شي عبادة ديس مركنين تام نغد إيدو السدان إيدو الفطر فرح ميك فرحان ركن من أركان الإسلام وصنك وأن تام نغد إلهي فضلي إلهي محدث ساسان إيدو السدان إيدو كلان أديب أكتاها عيد الله عيد عرفه وركن من اركان الاسلام بعد جي له حج كي واي انا حج كي ما اي اركان الاسلام حج كي مركنين تام نغدا كبعد يين هغلاس فرحدهس عيد او لو موجيو يان ماي بلا كفرها هيهن ركنغان حج كي اه لنكي حج الهي تام ان ويلي حج انفسادني ترتيب حج كي دمايسدي فرحد واي مرك إيدو أديب أرجع هايته ما يلها كبيري مناسبة ومهمة لما إبادة ووين بعد جو فضيلة أفراد أو حد كوسلي أو حديث كنين إشاري ويبوا أن رائحة فم السائم أطيب عند الله من ريح المسك لانك سائم كأسومة أفيه شير كهكو جهو أسر كيسي مدل دير أفكح شيره ولو بن آدين كلا نك أذكر نفس التهاب والقرآن دره ماي تيدم في رمله إن الله هي لك إلهي أرادس لانك سائم كاف يشير كهشيره الله أرادس ما يبقى كأعرف وبرجع يا إن الله من ريح المسك برفوم أثر المسكية ولا هدول كذا دعمانا ما أعرف هاي هو بالنفيري عرفت لانك سائم كاف يه كجهاز ما عرفت قيام ياك عرفوا بدن اللي ليه ولا حد قدوم كيان وايه هاي رواية كلام إراسي ولا خلوف فم السائم حين يخلف من الطعام لانك سائم كأفئي شيرك أخوها ومارك إسر هاشين لانك نغدا أطيب عند الله من ريح المسك يعني شيرك هاسي ما إرهم الله أنتئي ما إرهم لانكو بهم قروب أن شير أسوال داداو هكو قوهاو ولو دت كبن آدم كسكرها بلها طيب منا والهني وراها يوال ساسها بأرن تندت كمل فيها وإلهي أراضي سالك أري ريح المسك كعرفه بدن إمام ابن حبان مري رحمه الله شعار المؤمنين في القيامة دت كمؤمنين تا على مديو معلن تقيام التحجير بوضوئهم في الدنيا فرقا بينهم وبين سائر الأمم حبنا جرين على ره ويسار ميل بدي راسي حبنا جو عد عدين جو ومضو كلام قبان حبنا أود إدارين معلن تقيام معلن تقيام علامات يولين مؤمنين تناو محمد أمديس إيه أف جوها عرفة صان كيو الدنيا كصومين درادية نفتي أو عرفاس ومضو كلام قبان بالفيريا ويسار صمد واي لكن ويسا يسيدهانا كو ورب سمود لانجلي ماها نو محمد أمو ديسك كسو أمو كلمة الله بنانك إيام أمو دو هوب إنسكو كويان وجد نورو حبنا قرين يا أمو دوموي شير أو أفشير يوها عرف هايوها أودو قونا أمو دوموا إسك الله مالان تقيام سونك فدائل أسلي ميكمت إلهي دك سائمين تمي بانغار ويلي باب او جناد باب يال جي اما اريد او جناد ارتو جي كمد او لان سائمين تما لان كلان كغلان جير جناد ارتو جي اريد كمد دك رمضان ك سوميان ما لان كلاب ان كغلان باب كاس ميل ار باب الريان نبي إلهي ان شيخ فيري سهل بن سعد رضي الله عنه ان النبي صلى الله عليه وسلم قال إن في الجنة بابا جناد ما يبفيج هذا إريد يقال له الريان ما قاعد يبي ما يلري
كي او لكو وبا هاي يلر بيو لكو ديرغاي ماجاي يبر ريانغ لينكسه مالنت قيامه اي كغليه دد كسايمين تيليك غلان اهل سونك لان كره او رير اهل سونك هاينا ميلك غلان مال ارغاو حديدت كي رمضان سومي هو بحرودان ورها قفل ما قتار يلن ديبه لانكي ارتي اده هايتي بيوج مردم غليشي دمبينو ما اومو فضائل رمضان كلي انت ملحك كوبكر رسولك عليه الصلاة والسلام مئره لم بغنا سومي له سوم كنو باهي اون ما والكالا وسكهلا اون لهاين لان همينكي هجيري عبادي هنجيري لب بغنا لفر إيهن دورو ما والكالا وسكهلا اون لهاين والاس اومي لفده إلهي درادس اني كوهادان لفده هوب إلهي درادس نغن واتن نبغي شيغا هايو اون إباها ما فايد كالا أدكالاس اون لهاين إيهو اللهم احفظ لنا سيامنا إلهي يوصون كينا ننحفظي واجعله شافعا لنا صون كون صومن إلهو كي قيامن ننشفع أو إلهو كويل وإنا فيه على طاعت رمضان كون قداجي عبادة إلهو ننك كالمي وجنبنا طرق معصية معصية ودوين شي إلهو نور ديري واغفر لنا ولوالدينا أن إيو أنتنا تلي إلهو دنبغي نتاف ولجميع المسلمين مسلمين تتمانتون إله أندن بطاف وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين خافتا بكياني قل لي متى يأتي الصباح بنوره ومتى متى ننصاع للإحسان رمضان أقبل فالقلوب مريضة والنور أمسى خافتا الصباح بنوره ومتى متى ننصاع للإحسان رمضان.